عینک دے بغیر ہی تہاکوں سݨاؤں اڄ تے کیا یاد کریسو۔ اے جوان جیڑھے ٻیٹھن، انہیں کوں تساں چنڳی طرح تے ڄاݨدے ہوسو۔ تہاݙا ایندا اپݨا چینل دا کیا ناں ہے حضور؟ House of content. ایندی سرائیکی بݨدی وے، کیا بݨدی ہے سی؟ گھر دا؟ کنٹینٹ the گھر۔ نہ، کنٹینٹ دی سرائیکی کیا ہے؟ کنٹینٹ مینز اپݨا کنٹینٹ۔ تہاݙا تخیل، تہاݙے خیالات، تہاݙی فکر، ٹھیک ہے نا سئیں؟ شاعری شروع کریندے پئے ہیں اسد خان، اے پہلا شعر تہاݙے ناں ہے ساݙا۔ اساکوں کھا ڳئے ݙیپے، اساکوں کھا ڳئے ݙیپے، اساں ہاں تے ݙتے لیپے۔ واہ، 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 واہ۔ ݙوجھا شعر تہاݙے ناں ہے فضل جعفری صاحب۔ بھاویں اڄ پوہ دا پالا ہے، بھاویں اڄ پوہ دا پالا ہے، ساݙے اندروں ہنالا ہے۔ واہ، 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 کمال سر، کمال، کمال۔ سبحان اللہ۔ تریجھا شعر تہاݙے ناں ہے حضور، ناں میکوں بھلیا ٻیٹھے۔ محمد عارف صاحب دے ناں۔ جݙاں تھک ہار کے سمدوں، تیݙی تصویر کوں چمدوں۔ ہائے، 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 کمال سر۔ جݙاں تھک ہار کے سمدوں، تیݙی تصویر کوں چمدوں۔ فہمید خان، اے شعر تہاݙے ناں ہے میݙا۔ جݙاں پھلیں دا مینہ وسدے، جݙاں پھلیں دا مینہ وسدے، تیݙے ڄمݨے دا ݙینہہ ݙسدے۔ ہائے، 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 کمال، کمال، کمال۔ غزل ہے سئیں والا۔ کمال۔ دیوار توں نہ اکھاڑ شیشے کوں، پئے وسا ول دراڑ شیشے کوں۔ آدمی ہے یا کوئی پتھر ہے، جئیں ݙتا ہے لتاڑ شیشے کوں۔ ٻدھ کے بندریں کوں باندریں وانگوں، ول ݙکھیندے ٻتھاڑ شیشے کوں۔ واہ واہ، کمال سر۔ ٻدھ کے بندیں کوں باندریں وانگوں، ول ݙکھیندے ٻتھاڑ شیشے کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے کھکھریں دی وانگ ولھڑن پئے، او نی بھندے کھکھاڑ شیشے کوں۔ سر، کمال۔ جیڑھے کھکھریں دی وانگوں ولھڑن پئے، او نی بھندے کھکھاڑ شیشے کوں۔ ڄالے وانگوں ولھڑ ڳئی سنگتی، ہک ولھ ڳئی اڄاڑ شیشے کوں۔ ہک ولھ ڳئی اڄاڑ شیشے کوں۔ ماشاءاللہ۔ مینہ دی واچھڑ توں بچ ونڄے شالا۔ مینہ دی واچھڑ توں بچ ونڄے شالا۔ ملی تاں بالکل نئیں آڑ شیشے کوں۔ سوہݨا ڳبھرو ہے سچ سرائیکی دا۔ سوہݨا ڳبھرو ہے سچ سرائیکی دا۔ سچ کوں من گھن نہ ساڑ شیشے کوں۔ کمال، کمال، کمال۔